میں گل بائی سکنا نا؟ جی، فالتو گل نہیں۔ کٹھے آئے نا، کٹھے آئے نا، پہلے گل۔ ایک نہیں، دو باؤ۔ دو گلاں۔ اے تکو جی، بھائی فیضان آیا، شاہ جی تساں بہت تیز بنے سے، تساں اتھے ہی رہے ہو، تکو میں شادی بھی کری گیا۔ ہاں، ترٹ کرائی نے نا، ترٹ والے بھی بندے، انہیں ترٹ سہن۔ اعلیٰ۔ ٹھیک ہے، اے جناب والا کری رہیا تو شاہ جی تساں بھی فٹو فٹ فون کرو آہو۔ آئی جاؤ پاکستان۔ ہاں۔ اعلیٰ۔ یو کے لے ہوں۔ اعلیٰ۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ یو کے تو کسی بلا مارا، یو کے ہے کون ہے؟ سر، پٹولا ہے نا جی، راتی اے سینے کوئی میسج کرو، رپلائی نہیں کرنے۔ ہن تو کہنے بھائی فیضان آنے۔ تساں کدوں میسج کیتے، میں رپلائی نہیں کیتے۔ سر، بس سر، کالے پر بندہ بزی ہونا آ۔ تو باقی انشاءاللہ شغل میلہ آیا، ساریاں گپاں دوستاں یاراں۔ میں دسنا سنا، میں تکیا نا دو روز کلیاں ہی بجائی جانے پنڈا پر بئی۔ تے میں کہیا اساں کی تے انہاں انوائٹ کرنے کونی مائی، جیڑی گل صاف ہے۔ اساں سیلیبریٹ کراں۔ اساں مئیے وچ انہاں بیا ہی کونی، ڈھولکی میں آندی ہے، پورا کلیاں کلیاں کھڑی نے، ولاگ وچ انہاں کلیاں کھڑی، میں تھیا ہی کون اساں۔ باقی مننے کہ اساں بزی رہے، راتی کارپوریشن، ایک منٹ، گل کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے آں جی ٹھیک ہوسو، خیریت نال ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ اج اساں موجود ہاں، جیسے کہ پہلی گل ہے اپنے گھر وچ ہی، اور صبح صبح ٹائم ہے اور ساری تیاری ہے کم نی طرف۔ اور ادھر پاپا فیاض آئے، انہاں کولوں پوچھنے ہیں، پاپا کیا کرنے ہو؟ یہ جناب چاول پکائی رہے ہیں، بریانی۔ اچھا، بریانی پکنی پئی۔ جی ہاں۔ ماشاءاللہ جی، اس سائیڈ بریانی نی دیگ بھی تیار ہونی پئی نال نال۔ زبردست ہے۔ تے کتنا ٹائم لگسی؟ میں تے کمے لگا جاساں۔ میں تے لگنا ہے شامی ٹھڈی ٹھار ہی مکی لبسی۔ 10 سے 15 منٹ انتظار کرو تے ہوئی جاسی۔ اچھا، 10-15 منٹ تے نہیں انتظار ہونا، کیونکہ کافی زیادہ لیٹ ہوئی جاساں۔ شامی کھائی گئے ساں، باقی ہن جی چلساں اگے۔ تازی تازی کھانے نوں مزہ کچھ ہور ہونا تے۔ اے تے بالکل گل ہی ہے۔ باقی جی اساں اگے چلساں شاپ نی طرف، اور اج شاپنگ ہی کرنی ہے، بھائی فیضان نی شادی نی، باقی دوست یار۔ تساں دسنے اساں اپنی شاپ پر موجود ہاں۔ دلہا صاحب، کیا حال ہے دلہا جی، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کالے جوڑے تے چن بدراں چ لکیا لگدا۔ ہائے ہائے، سوہنے لگنے ہو، یقین کرو۔ الحمدللہ۔ ادھر بھائی عتیق نے پتہ نہیں فونا چ بڑے نا، اللہ خیر ہی کرے۔ بھائی کم، کم تاں کم۔ بالکل، بالکل، او کم کرنے پے۔ ادھر رئیس صاحب نے، ادھر راجہ فراز صاحب نے۔ سویں اپنے کپڑے آئی پک کیتے نا؟ کپڑے آئی پک کری کے نا، چیک کرو نا جناب۔ ہائے ہائے ہائے، زبردست۔ دو کلر ہے، ایک چٹا تے ایک گولڈن۔ زبردست ہے جناب، سلائی کراؤ تے تیاری کرو۔ شاہ جی، گل میں یاد آئی ہے۔ جی۔ چیلا می دیسو دوپٹہ۔ ایک تساں ہی دیساں۔ ٹھیک ہے، میں ہن تک نا کتنے رہنے پے دوپٹے سارے تقسیم کرنے آں۔ نہیں، او کپڑے سلائی نے دتے، انہوں نے اتھا دیا دوپٹہ۔ اچھا، ٹھیک ہے۔ تے بھائی عتیق تساں پرنے چائی کھڑے سن کتنے؟ میں تو دو، میں آندے بھی کوئی سی، میں آلریڈی ایسا نا وقاص ہوراں نے کول۔ اچھا، وقاص ہوراں نے کپڑے اتھے ہی نہیں پے؟ نہیں، وقاص نے دئی ایسے نا سنیا۔ وقاص نے پرنے دئی ایسے تو؟ پرنے کڈی دئی ایسے نا۔ تے جڑے تساں سوٹ کھڑے سن سلائی واسطے او دتے سنے آ؟ انہاں نے پرنے ہوئے تو کوئی یاسر نے پرنا کاٹ بھی ہے۔ یاسر نے پرنے کتنے پے ہوئے؟ خالی بدر نہ اتھے۔ میں اس ٹائم گنا ہاں لا کتنے پرنے پے ہوئے۔ چیک کرو نا۔ لگنے تو کافی زیادہ ہیں۔ چیک کرنے ہاں۔ چھ نے، جنہاں وچ ہوئی گئے، حاجی نا ہوئی گیا ایک، ایک ماڑا ہوئی گیا یا ایک اس جنے کی دئی اوڑیا۔ ٹھیک ہے۔ خطیب کی بھی دئی اوڑیا یا رہی گئے منے بھائی ہوراں نے دو، انہاں نے رہنے، اور اساں جدھر اساں پک کری گئے۔ انہاں دوواں نے دو ہوئی گئے، پچھے چار وچوں میں کڈوں، پچھے کتنے رہنے؟ بدر نا پنج کڈو وچوں۔ ہاں، لپڑو جی۔ وہ سیم ہی ہے، سیم ہی ہے سارے۔ اے تکو، اے تکو، اے تکو جی، استاد نے غصہ یکدم چڑھی گیا ہے۔ بھائی فیضان اپنے ابو واسطے بھی کپڑے چائی کندے۔ تے اے کٹنے آ دینے آ انہاں کی۔ جی، بالکل، کٹو سرکار۔ بالکل، کٹیا دیا، باقی اگلا سرپرائز۔ کرا کرو جناب، تساں دیہاڑی پوری ولاگ بیٹھے بنانے رہنے ہو، بندے سوٹ گھنٹے سوں بعد دینے ہو، ادھے گھنٹے سوں ولاگ بنانے ہو۔ اساں پہلا جیڑا بندہ اچھنا پہلا ولاگ بنانے آ، پھر سوٹ دینے آ بھائی جی۔ نہیں، ولاگ وچ کتنے بندے جیڑے سوٹ دیہاڑی بیچے نے، تساں دسے ولاگ وچ؟ کچھ کون دسے، یقین کرو اج تساں کی دسنے آ اس ویڈیو چ ایک فیملی آئے سن کینیڈا تو۔ اچھا۔ ٹھیک ہے، انہاں بیا نال سن، اتھے پاکستانوں نال رہنے، کینیڈا تو آئے ن، اور ساڑی سسٹر آخیا، انہاں آخیا، "شاہ جی، تساں کی اساں تکنے۔" صدف شاہ سا نام ہے بالکل جی۔ انہاں آخیا، "اساں کی تکنے ہونے آں یوٹیوب اپر۔" میں آخیا، "جی، اچھا جی، ٹھیک ہے۔" او آئے، ٹھیک ہے۔ اس تو علاوہ سلیکٹ ہوئی گئے، ایک ادھر گرے کلر نا سوٹ ہے، ایک وائٹ سوٹ۔ اے بھائی فیضان نے والد نے سوٹ ہے، بقایا ہن کٹنگ کرسن۔ وہی سائیڈ بھائی عتیق، حاجی صابر اور فیضان بھائی کارڈ شادی نے لکھنے سٹارٹ ہوئے۔ بھائی عتیق، اگر مائنڈ نہ کرو تے بلے بلے شو کراؤ۔ بھائی کارڈ ہے شو بس۔ اے کہ نو تساں نے شو ہے دکھی۔ ہاں، اے باقی شو ہوئی گیا۔ ایک ناں لکھیا نے، انگلش ہی لکھو نا جی ماڑا ناں۔ نہ، نہ، انگلش، انگلش۔ جی باقی آ تکنے سو۔ او اساں نا وی ولاگ بنسی نا جی۔ جناب شہنشاہ صاحب، ٹھیک ہے۔ جناب وقار احمد مغل صاحب، ٹھیک ہے۔ ادھر جناب آپو صاحب صدف، جناب صدف شاہ صاحب، ٹھیک ہے۔ ادھر بھائی عتیق، گھڑی نے مبارکاں سا بھائی کونی، کدھروں آئی گھڑی؟ یہ گھڑی بھائی پہلے نہیں ہے۔ یہ پہلے نہیں ہے، جیڑی راتی تساں جناب یہ وائرل کیتی ہے یوٹیوب، ٹک ٹاک پر ہی۔ وہ وچلی گل نہ بنے۔ نہیں بنے، نہیں اگلے۔ اللہ خیر ہی کرے۔ چیزاں ہونیاں نا۔ اللہ خیر ہی کرے۔ اس آخیا مسرتو نہ پچھ۔ ہاں۔ نہ پچھاں۔ ہاں، مسرتو نہ پچھاں۔ پچھن لگی تو اس آخیا کیا پچھنی؟ اچھا جناب۔ اس نے وچ کوئی سرپرائز ہوسی، استاد ٹرکانے، چلو ٹرکان دے، خیر ہے۔ تساں اپنے اپنے گھنو نا جی۔ شاہ صاحب، تساں اپنا تھینک یو سو مچ جی، ماڑا کارڈ آئی گیا۔ فیضان بھائی، بہت بہت شکریہ جناب۔ اپنا کارڈ گھنو جی۔ رائے صاحب اپنا کارڈ۔ کارڈ بھی آئی گیا۔ حاجی صاحب جی، تساں اپنا کارڈ کیاں ایاں کری کیندا؟ میں دوبارہ کسی نال گھننا۔ بھائی فیضان کیوں کھسوں گی؟ باقی اتنے زیادہ کارڈ نے سارے دوستاں یاراں، باقی یوٹیوبراں کی، باقی ساریاں کی تقسیم ہوسن۔ نال نال تساں پتہ لگنا رہسی کدھر کدھر کارڈ جانے۔ ماشاءاللہ جی، فیضان بھائی بہت زیادہ خوش ہیں نا۔ فیضان بھائی، ایک گل تساں یاد آئی کونی، بھائی عتیق کی کیا پتہ یاد ہوسی کہ اساں بیٹھے سیاں دیس پردیس پر، تے راجہ عباس گنیر آلے، اگر وہ اس ٹائم ویڈیو تکنے ہوسن شاید نی گل، ٹھیک ہے، انہاں تکڑ ویڈیو پجی جاسی۔ انہاں کہیا سی، انہاں آخیا، بھائی عتیق کی تساں وی شادی کری کندی، شہر وی تیز ہن کری کنسن، پر اساں کی اس شریف بندے دسنی ہے۔ اے نہیں کر، اے جنا کدوں کرسی شادی؟ تے ہن بھائی عتیق اساں بہت زیادہ انہاں فون کیتا تے انہاں کہہ آخیا؟ انہاں آخیا بھائی بہت خوشی ہوئی ہے۔ بہت زیادہ خوشی ہوئی نا۔ تھوڑا جہا کیمرہ ادھر، میں گل بائی سکنا نا؟ جی، فالتو گل نہیں بنی۔ کٹیا ہے نا، پہلے گل۔ ایک نہیں، دو باؤ۔ دو گلاں۔ اے تکو جی، بھائی فیضان آیا، شاہ جی، تساں بہت تیز بنے سے ہو، تساں اتھے ہی رہے ہو، تکو میں شادی بھی کری گئی۔ ہاں، رٹ کرائی نے نا، رٹ والے بھی بندے، انہیں رٹ سہن۔ ٹھیک ہے، اے جناب والا کری رہیا تے ہن شاہ جی، تساں بھی پھٹو پھٹ فون کرو، آہو۔ آئی جاؤ پاکستان۔ ہاں۔ یو کے لے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ یو کے تو کسی بلا ماڑا، یو کے ہے کون ہے؟ سر، پٹولا ہے نا جی، راتی اے سینے کو نہیں، میسج کرو، رپلائی نہیں کرنے۔ ہن تو کہنے بھائی فیضان آنے۔ تساں کدوں میسج کیتے، میں رپلائی نہیں کیتے۔ سر، بس سر، کالے پر بندہ بزی ہونا آ۔ تو باقی انشاءاللہ شغل میلہ آیا، ساریاں گپاں دوستاں یاراں۔ اچھا جی دوستو، جیسا کہ میں تساں دسیا سا نا ویڈیو نے سٹارٹ وچ کہ بھائی فیضان کی کوئی دل کیا سرپرائز دینا، ٹھیک ہے، انہاں کی میں ایک چیز سو، اے جڑی چیز شروع وچ تساں دسی سو، شاہ بھی بخوبی واقف ہے، حاجی صاحب بھی بخوبی واقف ہیں۔ بھائی فیضان کی اساں اس چیزا سو ہائیڈ رکھیا سا۔ باقی وہ چیز سی جناب، بالکل اے تساں تکو، ٹھیک ہے، تساں شروع چ میں دسی رہیا، باقی اے لو جی فیضان صاحب، اے پڑھو ہاں، کیا لکھیا؟ کشمیری مئی ہے۔ جی، جی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ تھینک یو سو مچ۔ پر اے تساں مکی نہیں دسیا، اساں سپرائٹ پکا رکھی رکھیا پھر۔ اے جناب، سپرائٹ، سپرائٹ۔ سرپرائز کیا کرنے ہیں سارے؟ اے نہ، نہ۔ جناب، حاجی صاحب، اے میں تساں دسنا سنا، میں تکیا نا دو روز کلیاں ہی بجائی جانے، بیڈا پر بہی۔ تے میں کہیا، اساں کی تے انہاں انوائٹ کرنے کو نہیں مائی، جیڑی گل صاف ہے۔ ہن اساں سیلیبریٹ کراں۔ اساں مئیے وچ انہاں بیا ہی کوئی ڈھولکی میں آندی ہے، پورا کلیاں کلیاں کھڑی نے، ولاگ وچ انہاں کلیاں کھڑی، میں تھیا ہی کوئی نہ سا۔ باقی مننے کہ اساں بزی رہے، راتی گھر مڑی، ایک منٹ گل کرنے نا۔ مننے راتی اساں گھر ہی مڑی سی، پر اے کلیاں ہی بجانے رہے۔ پر میں آخیا اساں کلیاں نہ بجانے، اساں بھائی پراپر جلساں مئیاں آلے بندے، ٹھیک ہے۔ تے باقاعدہ پروگرام ہوسی انشاءاللہ۔ اس مہینے، نویں مہینے نی 14 تاریخ جناب بمقام ساولا پیراں۔ اچھا، ایک میوزک والا بھی ہے نال؟ ہاں، سنگر؟ جناب، ایک سنگر بھی آ، جس نا بڑا گانا مشہور ہے سا کہ تو نہیں آیا، ٹھیک ہے، یوٹیوب پر جیسا نہیں آیا، نہیں تو نہیں آیا۔ لیکن انہوں آئی گیا۔ تے او اے ہے کہ انہاں کی بھی موقع ملیا جاسی، مائیے بھی ہوسن تے نال لاسٹ پر تھوڑا ٹائم میوزک والے بندے کی بھی دتا جاسی۔ چلو ٹھیک ہے۔ باقاعدہ جڑا جناب شادی والے روز راتی پروگرام ہوسی۔ شادی والے دن راتی۔ انشاءاللہ۔ اے بیسٹ کیتا تے دن۔ مشہور بندے آہن ماشاءاللہ، انہاں نی ویڈیو تکو اس ویلے یوٹیوب چینل پر ملین وچ گئے ہیں۔ بالکل۔ ہاں، ٹھیک ہے، مگر تھینک یو سو مچ۔ اللہ باؤ خوش ہو کونی؟ الحمدللہ۔ کتنے؟ بہت زیادہ۔ ہتھاں نال اشارہ کری تے باؤ۔ ہتھاں نال، یہی۔ ایک منٹ، اتنا، سنو۔ اتنا، اتنا۔ یہ دوست ہے نا بندہ اتنا زیادہ خوش ہے۔ باقی انشاءاللہ انہاں نے گھر مہندی والے روز اساں سارے دوست جساں، باقاعدہ اپنے گھروں ڈھول مارساں۔ سارے کی میں اپنے گھر پہلے دعوت دیساں، اتھوں جناب باقاعدہ ڈھول ماری کے انہاں نے گھر جساں۔ تے انشاءاللہ خیر ہونی چاہیے۔ پر بھائی فیضان ہن تاں کوئی چل کرساں شاپنگ۔ بھائی فیضان چلی آیا گیا۔ آئے آں ساڑے دوست ہن۔ السلام علیکم، کیا حال ہے دوست جی؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے، خیریت ہے؟ اچھا جی، ایک کم کرنے نے ادھر، دوپٹے پیکو کرنے۔ تے اے تکنے ہوسو۔ بھائی جی کوئی دسی اوڑو ایک دو دوپٹے جیڑے تساں پیکو کیتے، کیڑی کیڑی ڈیزائننگ کرنے ہو؟ ماشاءاللہ جی، زبردست۔ زبردست پیکو۔ ڈیزائن سارے ادھر موجود ہیں۔ یقینی۔ ماشاءاللہ جی، اے ہتھاں نال جیڑے ہونے کروشیے نے۔ اے کروشیے۔ اے ایک دوپٹہ میں کرایا وی ایسی، باجی کسے آخیا سی کہ مکی اج کرائی دیو ہاں کروشیے نے دوپٹے۔ اے ساڑے کول پنج چھ سیمپل ہن، اور وی بے شمار بنے ہوئے۔ ماشاءاللہ جی، زبردست۔ لیساں شیساں سارے۔ گیا استاد وقاص نال۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ امن سکون ہے؟ بزی بزی ہو؟ اے بہت سب تو پہلا ساڑے کپڑے تساں نہیں شروع کیتے، مکی لگنا۔ نہیں کیتے نا؟ او اپر کپڑے پے ٹائم تھوڑا جا رہنا، اے شروع کرو 10 تاریخ آنے سے دیساں۔ تو باقی جوبیاں نے باؤ کڑھائیاں واسطے دتے نے، ہوئی جاسن نا 10 تاریخ جیاں ریڈی کرو، کیونکہ انہاں 13 تاریخ واپس جانا۔ ٹھیک ہے؟ انشاءاللہ۔ باقی اے سائیڈ اے سوٹ ماڑا پیا صدف، اے اساں سلائی کرایا سی، کون لایا سی، اے وی بعد وچ گھنی جاساں۔ ٹھیک ہے، باقی جیڑے سوٹ دتے ہوئے استاد جی ریڈی کری اوڑو۔ تھینک یو سو مچ۔ اساں چلے آں انارکلی دی سائیڈ۔ ہاں جی فیضان بھائی۔ ہاں جی شاہ جی، کیا کیا گھنسو؟ اساں چلے آں، سب تو پہلا ضروری سن چپلاں گھننیاں۔ ٹھیک ہے۔ کپڑے تو ہوئی گئے آلریڈی، تساں کی پتہ آ، سیم میچنگ ہوئی گئی۔ او تاں اساں آپوں آندے وے نا۔ ہن باقی سائیڈ چلنے آں، اتھے چپلاں نی شاپ ہے، اتھے چلنے آں، تے پھر او گھننے آں۔ اور بھائی تی کنگنا گھندا کونی؟ بھائی ٹھیک نا، کنگنے نا۔ آئی گئے اس شاپ ہے پر، اتھے چلنے آں، پھر چیک کرانے آں انہاں کول کیڑی کیڑی ورائٹی ہے۔ ٹھیک ہے۔ شاہ جی۔ جی۔ آہو ٹھیک نہیں، آہو بھائی نے لئیاں پار۔ ہن بھائی فیضان صاحب اپنی شادی پر یہ چپلاں مکی لوان لگے، ادھر تک تساں کیمرہ کہ نہیں ادھر گئے، میں تاں ہے۔ یہ لیا نا لائی گنا اس نے نالوں۔ ہے؟ کسے مطلب اپر مرداں نے نا، اپر مرداں نے بھی ہے نا کسے۔ ادھر مرداں نے ہے۔ ٹھیک ہے، باقی سارے لگے جی بڑے خوبصورت۔ باقی کھسا لائی گنا سوہنا۔ نہ، کھسا نہ لاواں۔ اے سائیڈ چپلاں لگیاں کافی زیادہ۔ فیضان بھائی، سب تو بڑی گل دسانے گیا، ماڑا جیڑا سائز ہے نا، او مکی اچھنا 12 سائز، اور 12 سائز تساں کی بانا کہ بازار وچ پھری پھری نا، یقین کرو، جیڑی چیز پسند کرو، او لبنی ہی نہیں۔ تے میں سوچیا سی کہ پنڈی جساں، بھائی تی کہانے پنڈی ٹائم کونی شاہ جی۔ ٹائم کونی، ٹائم کونی، ٹائم کوئی پتہ نہیں، اساں لگے بھی جاں، پر وقتی جیڑا نا ٹائم بالکل ٹائم نا رولا نا۔ باقی ہن چیک کرو نا کوئی کیڑی لینا پسند کرسو؟ کھیڑی، کھیڑی لا۔ ادھر اچھو ہاں ذرا ایک۔ لوفر گھنسو؟ نہ، کھیڑی گھنساں۔ کھیڑی گھنساں، دساں نے کیڑی گھنساں۔ بلیک؟ 12 سائز۔ چنگا سائزدار آ۔ پیر ماشاءاللہ کافی بڑا آ نا۔ ہن پیرے بنے آ، مکی پتہ اے مکی سائز ایسی۔ اے 12 سائز ہے، اے ایسی، باقی کوئی ماڑا ٹھیک آ، 9، 10۔ 9، 10۔ 9، 10۔ اے کنے آ؟ اس وچ ہور کوئی سائز نہیں ہونا۔ بھائی جی، کوئی آیا 12 سائز جیڑے آئے نا، کڈو نا چپلاں ہی۔ 12 انہاں دوواں چ ہوسن نے۔ انہاں دوواں وچ ہوسن۔ جی، جی۔ دیکھو پیر ماشاءاللہ بڑا۔ میں آخنا او اتھوں دوروں تھوڑا ٹری دا اچھو ہاں۔ ہاں۔ بھائی جی، دوئی دیو پھر، جاں ایک ٹرنا پتہ لگا نا۔ آئے دیو۔ چلو، پیچھے جاؤ، ادھر اچھو۔ آئی جاؤ، آئی جاؤ، آئی جاؤ۔ ہائے، ہائے، ہائے۔ اٹھ دینی ہے صحیح۔ صحیح بھائی، خوش نہ کرے۔ زبردست ہی۔ پیر ہالے بھی یقین کرسو، دو انگلاں باہر ہی۔ میں آخنا ہن بھائی جی۔ بڑا بھی ہوئی جاسی جی، اس تو بڑا تے او تیسا کدے کدے مستریاں کول پتہ تے او تیسے نا۔ ہن تو کوئی رندا بھی ہونا ہے انہاں۔ رندا، میں آخنا جے آیا تاں او مارو تاں نکا ہوئی جائے۔ ٹینشن ختم ہوئی جائے۔ ماشاءاللہ، اساں نے خاندان ہی پتہ ہی نا، ساڑے خاندان نے سارے قد بت والے جنے۔ سارے قداں بتاں آلے ہونے، اتھا تے نہیں ہوئی۔ اس تو بڑا بھی آیا، اس تو بڑا پسند آئی کہ فیضان، کہڑے لوفر پسند آئے؟ او بلیک ٹی شرٹ۔ اے لا بلیک، اے لا۔ اے لاسٹ کو۔ اے لا لگے آ۔ نائس۔ پر فیضان رولا اے آ، مکی وی ہے تھوڑے تھوڑے پسند ہی نا، پر سائز مکی وی نہیں اچھنا۔ اسی تساں کول کھڑے سے۔ میں انہاں کی بڑے عرصے نا جاننا ہے۔ کتنے؟ ایک میں کھڑے آں، پوچھو کتنے ٹائم تو مکی جاننا ہے۔ ایک امین، اس کے بعد اویس کھڑے سے، سارے سیم سیم کھڑے سے۔ بالکل، پتہ نہیں 6، 7 سال تو ساڑی واقفیت ہے۔ واجد نال میں جانا اشنا رہیا، اس نے واجد نے کافی کلوز سن۔ اس جی اے تک جی شاپنگ کری کھندی ہے اساں، باقی چیزاں اساں چاہی کھندے اساں بیگ۔ ٹھیک ہے دوست، تھینک یو سو مچ۔ ٹھیک ہے فیضان بھائی، آئی جاؤ، ہن اگے چلنے آں۔ شام نا ٹائم ہے، اذاناں وی ہونیاں پیاں۔ فیضان بھائی، مکی گل بو، ایک اتھے شاپ ہے، اتھوں پاور بینک گھننا، اگر لگے چلاں۔ پاور بینک گھنسو؟ پاور بینک گھنساں، کیونکہ ماڑا اتنا مسئلہ بننا نا کہ پاور بینک اتنے عرصے یوٹیوبر کول پاور بینک۔ اے ضروری ہے۔ اس کے بعد موٹر سائیکل پر چارجنگ سسٹم۔ اے چیزاں ضروری نے بہت۔ اس کے بعد اچھا موبائل۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور اچھے کپڑے۔ اچھا۔ اچھیاں چپلاں۔ واہ۔ اے ہن لائی تساں ویڈیو۔ ویڈیو بنائی تے لاں۔ اچھا، باقی، اچھا، پہلے جلیا نا، میں ATM ماری گھناں۔ ATM مارو جی، کوئی لکھ کھنڈ کڈھاؤ نا۔ لکھ کھنڈ کڈھاواں۔ تے باقی تساں نی شادی پھر کدھروں کڈھاساں، مڑ تے نہیں نکلن لگے۔